صندوقچه زولبیا، سلسله فیلم تصویری. فیلم 19. بشم در عالم از همه بسیار چیست؟ از همه بسیار مورچه بودگیست. ببین همه جا پر مورچه. نیافتی. در دنیا از همه بسیار حرفی او است. او؟ انا وقتی که او گفتی لبانت با او مانند شدند، چشمانت هم با او مانندند. در بینیت دو سرخی هست، هر دویشان مثل او، حتی رویت آبرین. تو بالوچه من اینجا این را از کجا دانستی؟ از رسمی آفتابک با دقت نگاه کردم که وی با او مانند است. باز اعتبار داده بینم اطراف پر از او. بیا در اطراف باز حرفی او میکوبیم. من راضی. کمی که بسیارتر او میابد. این ماشینچه 4 تا او دارد. نگاه کن، چرخهایش هم مثل اویند. در بالای ماشینی بالای 4 آشینی. درست، همه با او سوار شده به هر طرف میروند. بیشم کنی در تیرزه یکان حرف پیدا کن. در تیرزه حرفی ان هست. یک تا نیه، یک چند تا. ناربان هم ان داشته است. بیا رفته شماریم که ناربان چند تا ان دارد. 1 2 3 4 5 6 آدم با 6 ان پا مانده با بام میبرایند. من یک چیستان میگویم بیژن، تو جوابش رو میگویی. کنی بگوی؟ 6 پای دارد و از جای نمی جنبد. حرف ژ. این گمبوسک به حرف ژ مانند است. در نام من حرفی ژ است. ژ. نام من هم حرف ژ دارد. بیژن. ها نامهای ما حرفی ژ دارند. بیژن اکنون نوبت توست. کنی یگان حرفی دیگری الف با را یافته جایش را از من پرس. در کوچه یک حرف کلانی چوبین ایستاده است. نامش چیست؟ در کجاست؟ انا نگاه کن. یک ای کلان. یافتم. سیمچوبی کوچه ما با حرف ا مانند است. انا اکای الو در حرف ا نشسته است. بیژن من باز یک حرف یافتم. من با کدام حرف مانند شدم؟ با حرف ف. درست. کلای فیل هم مانند است نه؟ در باغ حیوانات دیده بودیم کو؟ شتر چی؟ شتر در کوهانش ام دارد. در یادت هست؟ باز پایهای لک لک با حرف ال مانندند. اگر لک لک منقارش را کشاید حرف ل می شود. منیژه تمام حرف ها در طبیعت هستند. آدمان شکل حرف ها را از اشیاءهای اطراف گرفتگی. سیمرغ. سلام دوست رویکان من. سلام سیمرغ. سلام. ما دیر باز وا نخورده بودیم. خواستم که از حال شما خبر گیرم. خوب شد که آمدی سیمرغ. من و بیژن بازی حرفی و بگ داریم. آفرین بچه ها. این چه خیل بازی است. من هم شریک شدن میخواهم. تو همه چیز را میدونی. تو همراهی ما شوی. بازی شوق‌آور میشود. ما بسیارتر یاد میگیریم. سیمرغ حرف های الف با و اشیاءهای طبیعت مانندند. ا با سیمچوب، ان با نردبان، آ با آفتابک. آیا آدمان شکل حرف ها را از طبیعت گرفتند؟ آره، آدمان شکل بعضی حرف ها را از طبیعت گرفتند، اما شکل بعضی را ساختند. چی خیل ساختگی؟ در زمان قدیم آدمان الفبا نداشتند. نه خط بود، نه دفتر، نه قلم. آدمانی زمان قدیم خوانده و نوشته نمیتوانستند. گفتم کو قلم و دفتر نبود.
агар мактуб навиштанд хоҳанд чӣ кор мекарданд? ягон одамро мефиристоданд. ин одам хабарро аз як макон ба макони дигар мебурд. душвор будааст. барои ҳамин одамон хат навиштанро ёд гирифтанд, лекин ҳарф надоштанд. хат набошад чӣ хел менавиштанд? ба ҷои ҳарф расм мекашиданд. як пора лой гирифта дар рӯяш бо чӯбша ё ангушт расм кашида мефиристоданд. ҳар расм ягон маънӣ дошт. масалан, расми одамчаи қадамзада истодагиро кашида ин тавр мехонданд: ба хонаи мо меҳмон шавед. агар расми дегу табақро кашанд, мегуфтанд ки зиёфат тайёр аст. расми доираи сурнай маънои тӯю тамошоро дошт. яъне бо ин расмҳо мегуфтанд ки ба хонаи мо биёед, зиёфат тайёр, мо тӯй дорем. агар расми лабу дандонҳоро кашанд мегуфтанд ки мо хурсандем. бале бешанд. агар расми чашму оби дида кашанд, мегуфтанд ки мо ғамгин ҳастем. аммо баъзе расмҳоро одамон хонда намефаҳмиданд. ваҳ, бечораҳо! аз ин сабаб одамон фикр карда ба хулосае омаданд ки хаташонро соддатару осонтар кунанд. ҳамин тавр алифбо пайдо шуд. офарин бежам, боз ҳам дуруст гуфтӣ. ана ҳамин тавр алифбо пайдо шуд. аммо ҳар макон алифбои худашро дошт. ҳар шаҳр фақат алифбои худашро мефаҳмид. одамон хати шаҳри дигарро хонда наметавонистанд. барои он ки алифбо камтар шавад, одамони доно ҷамъ шуда аз чанд алифбо як алифбо сохтанд. ана ҳамин тавр алифбои имрӯзаи шумо тайёр шуд. ташаккур ба олимон. симурғ, ману манижа алифбо хонда метавонем. бисёр хуб аст. ман хурсандам ки шумо ҳарфҳоро мешиносед ва ба бозии ҳарфёбак машғулед. акнун мо бозиамонро давом медиҳем? имрӯз бевақт шуд бежанҷон. бубин офтобак ғуруб дорад. пагоҳ ман боз меоям. мо бозиамонро давом медиҳем. шумо бозии хуб ёфтед. ташаккур, симурғи доно. мо туро интизор мешавем. хайр дӯстрӯякони ман. ман ҳам ба хона меравам. хайр, бежам. хайр манижа.